ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ سو تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل علی ولاگز۔ تے اج نا جیڑا ولاگ ہے او سٹارٹ کرنے۔ اج اساں نا جیڑا نا سفر ہے منگلا نی طرف ہے۔ تے اساں آخیا اساں اپنے بھین بھراواں کی وی او سفر دسیے۔ تے موجود آں اج میرپور وچ، آئی تھنک ایک بالکل نویں چیز ہے میرپور وچ لگنا پیا، آئی لو میرپور، ٹھیک ہے۔ او ماڑا کیمرہ مین تساں دسی کہ اے بوٹا جیڑا فل تیار تو نہیں ہویا، لیکن جس دن اے فل تیار ہوئی گیا، اس دن وی اساں تساں وزٹ کراساں۔ پارک بننا پیا ہوا ہے، F2 نے مقام پر بننا پیا۔ تے جیڑا نا اے اتھا انہاں لائے ہے آئی لو میرپور۔ تے میرپوراں نی ایک پہچان کری چھوڑی ہے انہاں۔ انشاءاللہ اساں وطن، اساں شہر تا قیامت رہسی۔ تے ہن اساں اگے منگلا نی طرف جائی رہے ہاں، منگلا ریسٹ ہاؤس نا وی وزٹ تساں کراساں۔ منگلا جیڑا نا ہور اوپر نہر ہے، اس نا وی تساں کی وزٹ کراساں۔ تے ہن جلنے آں اساں مزید منگلا نی طرف، کیاں کہ ٹائم زیادہ ہونا پیا۔ تے ہن اتھا جلی تے راہ وچ وی تساں تھوڑی جی ویڈیو دساں کہ منگلا کئی سائیڈ تو جائی رہے ہاں۔ تے مزید ہن اتھا جلی اساں تساں نال گپ مارنے آں تھوڑی۔ تے جناب فائنلی تساں تکیا ہوسی تھوڑا جی روڈا تے تساں میرپور انٹرنیشنل ایئرپورٹ نے تساں تکیا ہوسی ویڈیو۔ تے میں ہے جی میرپور انٹرنیشنل ایئرپورٹ اساں بھین بھرا جیڑے اوورسیز ہن تے جیڑے اتھے او تے تکنے رہنے ہر روز تقریباً۔ تے جیڑے اوورسیز ہن انہاں نہیں تکیا کیاں کہ او فلائٹاں اسلام آباد تو بھرنے رہن۔ تے ہن جیڑا نا اساں میرپور انٹرنیشنل ایئرپورٹ کھلتے ہیں۔ تے جہاز پہلی پرواز ہے جیڑی، او اڈنے تے بالکل تیار ہے۔ تے کوئی چند سیکنڈ، کوئی چند منٹ او ہوا وچ ہوئی جاسی، پرواز بھری جاسی۔ تے اساں جتنے وی اوورسیز بھین بھرا نا، اساں انہاں تو ہن ایہہ گزارش کرنے آں کہ تساں اپنیاں ٹکٹاں ڈائریکٹ میرپور انٹرنیشنل ایئرپورٹ پر کراؤ، کیونکہ اساں نی آزاد کشمیر نی حکومت تے پاکستان نی حکومت دوواں ملی تے نا اتنا بڑا پروجیکٹ اتھا بنائی چھوڑیا کہ اساں کی جس نی امید نہیں سی۔ تے ہن اگے جلنے آں، اساں گزری رہے ساں تے اساں ہے اس چیزا پر وی تھوڑا جہا غور کرانا، جیڑا نا اپنے بھین بھراواں دسنا کہ اپنیاں ٹکٹاں تساں میرپور نی کراؤ، بجائے اسلام آباد نے 3، 4 گھنٹے یا لاہور نے لانے تو بہتر ہے میرپور اچھی لیو تے پھر بندہ اپنے اپنے گھر ادھے گھنٹے ہی پہنچی جانا وے۔ تے ہن سارے اساں جلنے آں اگے۔ تے اے یاد رکھے، اپنی ٹکٹ تساں میرپور نے انٹرنیشنل ایئرپورٹ نی کرانی ہے۔ اساں جلساں اگے منگلا ریسٹ ہاؤس، تے راہ وچ تساں کی تھوڑا جی وزٹ وی کراساں، جیڑیاں کوئی چیزاں خاص آ اس طرح تھوڑی جی اساں تساں کی ویو دساں، ٹھیک ہے۔ ہن جلنے آں اگے، ماڑا کیمرہ مین تساں کی ایک واری جہازاں نی ویڈیو دسی فل، کیاں کہ میرپور انٹرنیشنل ایئرپورٹ ہے۔ تے اے جہاز بالکل اڑان بھرنے تے بالکل تیار ہے۔ اس بارے اساں تساں کی ویڈیو دسنے پے آں۔ تے ہن جلنے آں اگے، تے نال ہی تے پھر اتھے اگے جائی ملنے آں تساں نال منگلا ریسٹ ہاؤس وچ۔ جناب، فائنلی اساں پہنچی آئے آں منگلا۔ ہن اتھا دو پل ہن، ایک اگے پل نواں بنایا نے، ایک ایلا پل بنتے ہیں، ٹھیک ہے۔ تے تھلیوں جائی رہی ہے جاتلا نہر ہے، جیڑی بڑی نہر ہے، ٹھیک ہے، او جانی پئی ہے۔ گڈیاں دا شور بہت زیادہ ہوتی ہے کہ بلو روڈ نے نال آ سکتی، ٹھیک ہے۔ او ماڑا کیمرہ مین تساں کی تھوڑی نہر وی دسی اچھی، تے نال ہی اوپر اساں نال ہی ایسی۔ تے اس تو بعد اساں جلساں اگے منگلا۔ اساں منگلا جیڑا شہر ہے، سٹی ہے، اساں اس نے ہوں پہلا اندر جلساں، ٹھیک ہے۔ اساں مڑی تے اساں دوئی سائیڈ ہوں، ٹھیک ہے۔ او تساں کی سارا کچھ دساں۔ تے ہن جلنے آں اساں اگے منگلا، منگلا شہر نی تھوڑی جی تساں ویڈیو دسنے آں۔ تے پھر جلنے آں اساں اپنی منزل پر، منگلا ریسٹ ہاؤس۔ تے اتھا جلی تے پھر تساں نال گپ شپ وی مارساں۔ تے تساں کی پراپر ایک ویڈیو دساں کہ کدوں بنتا سی تے کس بنایا سی۔ تے ہن جلنے آں اتھے، مزید گل اتھے ہونی ہے۔ فائنلی جناب اساں پہنچے آں منگلا ریسٹ ہاؤس وچ، ٹھیک ہے۔ ہن اتھے پہنچے آں اساں، تساں کی ریسٹ ہاؤس وی دساں سارا کچھ۔ ماڑا کیمرہ مین نال نال اساں نے ایسی 1912 وچ ریسٹ ہاؤس بنتا ہے۔ مثال نے طور پر اج 2023 جانا پیا وے۔ 111 سال ہوئی گئے غالباً، ہنے تھوڑی کاؤنٹنگ ماری ہے، پتہ نہیں صحیح بایا یا نہیں، لیکن ہنے ماری ہے، 111 سال ہوئی گئے اس کی، ٹھیک ہے، بنتے ہیں ریسٹ ہاؤس کی۔ تے اس ریسٹ ہاؤس وچ ایک گوریاں دور نا بنتا ہے، اولے جلے گورے اچھنے ہونے سن، او اتھے رہنے ہونے سن، سارا کوئی پروجیکٹ، سارا کچھ انہاں نا ہونا سی، ٹھیک ہے۔ Prime Minister of Pakistan, Prime Minister of Azad Jammu and Kashmir, او سارے اتھے اچھی رہنے، جسلے او اچھنے نا اپنے اس منگلا نے دورے پر، ٹھیک ہے۔ تے ہن اساں سارے پاسے تساں نال نال دساں، تے ریسٹ ہاؤس تے نال ہن اگے جلنے آں، اساں اتھوں انفارمیشن تھوڑی گھندی ہے، تے او وی تساں شیئر کرنے آں کہ اگے اس کی اتنا عرصہ ہوئی گیا وے، گوریاں دور بنتا سی تے سارا کچھ تکی سکنے ہو کتنا خوبصورتی اتھا پتھر لگے ہوئے۔ ہن اگے جلنے آں، نال نال اگے وی تساں دسنے آں سارا اساں کہ اس دور وچ کس طرح انہاں بنایا گیا سی۔ تکی سکنے ہو کتنا خوبصورت اج بھی یہ چیز اتھا موجود ہے۔ تے ہن اگے نال نال جلنے آں، تساں سارا کچھ دسنا انشاءاللہ۔ ریسٹ ہاؤس نا مناظر، منگلا ریسٹ ہاؤس، ٹھیک ہے۔ اگے آئی جی بلے بلے نال نال تساں سارے تے نال نال جلدی جلدی ٹرے کرو جی، ٹھیک ہے۔ اساں نا کافی رواج ہے، عوام تک نہیں پہنچنی، عوام آخنی ہے، اعتراض کرنی ہے، تھوڑا دور ہوو، کیونکہ ہن اساں بیک گراؤنڈ پر نال اے وی تکی سکن منگلا ریسٹ ہاؤس، ٹھیک ہے۔ ہن او سامنے اوپر لکھیا 1912، پاکستان نا جھنڈا وی اگے انہاں لایا ہوا ہے، ٹھیک ہے۔ تے ہن باقی اتھوں اے تساں کی کہ منگلا قلعہ وی اتھوں لبنا ہے، رام کوٹ قلعہ وی اتھوں کول ہی ہے، ٹھیک ہے۔ رام کوٹ قلعہ جیڑا جتھے 350 اوپر پوڑیاں چڑھی تے جانا پینا ڈیم تو، ٹھیک ہے، اچا۔ ہن اساں اس سائیڈ گئے آں، اتھے درخت وی ہے، اس درختاں نوں تکنے آں کتنا کتنا ٹائم ہوئی گیا ہے، ٹھیک ہے۔ تے اور پتہ نہیں ایک اور درخت ہے، اس نا نام ہے، تکی سکنے ہو نا، اس ریسٹ ہاؤس کے اتنے چار چاند لگائے کہ پھل کتنے مزے نے اتھے لگے ہیں، ٹھیک ہے، اتنے پیارے پھل ہیں، درخت سارے لگے ہیں۔ تے اے نیمبواں نا بوٹا ہے، اس نال نیمبو بھی لگے ہیں، ٹھیک ہے۔ اے تکو جی سارے اے نیمبو لگے ہیں نال۔ تے نال نال بڑے بڑے نیمبو ہیں۔ اے محکمہ نہر نے انڈر ہے، ٹھیک ہے، تے او منگلا ریسٹ ہاؤس ہے جو واپڈا نے انڈر، ٹھیک ہے۔ او دوئی سائیڈ ہے، اتھے سارا اس تو پرے سارا نا پاکستان سٹارٹ ہوئی جانا ہے۔ اور مزید اگے جلنے آں، او تساں کی دسنے آں کہ جیڑا نا کیا ہے، سارے بس ریسٹ ہاؤس تساں کی دساں کہ انہاں بوٹیاں کی، انہاں درختاں کی انہاں لایا گیا اتھے۔ ہر ٹائم ورکر اتھے کم کرنے پے ہونے، کیونکہ اس کی انہاں بہت خوبصورت رکھیا ہوا ہے، اس دور نا بنتے آ۔ کتنے زلزلے آئے، کتنا سارا کچھ اتھے آیا ہوا ہے۔ تے تساں اس نال تکی سکنے ہو کہ جیڑا نا اے نہیں ٹٹھا، ٹھیک ہے، نہ اس کی دراڑ بھی نہیں آئی۔ اس لحاظ نال ذرا بھی اے درخت تکی سکنے ہو کتنے نا خوبصورت جیڑے بنائے، تے خوبصورتی اس نی برقرار رہی ہے اجے تک۔ ہن اگے جلنے آں نال نال، تساں آئی جاؤ جی ماڑے نال۔ نال ہی لگے دسنے آں درخت کتنے پیارے پھل بھی لائے ہیں۔ اے مطلب کیلی نا درخت ہے، ایک ہونا ہے کیلا، ایک ہونی ہے کیلی، یہ کیلی نا ہے، ٹھیک ہے، کیلے نا نہیں، یہ کہ اس نے پتر ہو جی، اسے پتہ نہیں ہے۔ تے پھل، ماشاءاللہ، یہ منگلا ریسٹ ہاؤس نے خوبصورتی بنائی ہوئی ہے، ٹھیک ہے، بہت پیارے پھل نے اتھے، ماشاءاللہ۔ تے اگے نال نال اچھو جی سارا تساں کی دساں، اینڈ پر تساں کی اساں منگلا ریسٹ ہاؤس پورا اس نی ویڈیو بھی دساں۔ اور ریسٹ ہاؤس نے اندر بھی جلساں، لیکن اندروں تساں ویڈیو نہ دسنے، اندر انہاں نے سیکورٹی ایشو ہونا، ٹھیک ہے۔ اس کے بعد بوٹے تک، درخت تک کتنے پیارے نے، ٹھیک ہے۔ ہن اتھے دھپ بھی زیادہ لگنی پئی سی۔ اے درخت، او جیڑا سامنے والا درخت نے، اس نا آخنے کہ اس کی 40 سال ہوئی گئے۔ تے ایک ہور بڑا درخت ہے، اساں اس سائیڈ بھی جلساں۔ اس سائیڈ جیڑا جلساں، او اساں تساں کی دساں کہ اس کی تے او آخنے کہ ریسٹ ہاؤس جیڑا بنتا سی، اس تو پہلے نے، ٹھیک ہے۔ اے ریسٹ ہاؤس خالی عام پبلک تے نہیں ہے، اندر جیڑے رہنے نے، او ہمیشہ لے گورے اچھنے ڈیم پر ریسرچ کرنے تے، ٹھیک ہے، تو او اتھے اچھی تے رہنے نے، یا پرائم منسٹر آزاد جموں اینڈ کشمیر یا پاکستان یا کوئی بھی مینز بڑا سیلیبریٹی آئی جانا ہے، ٹھیک ہے، تے او اتھے اندر اچھی رہنا ہوا، عام بندہ اتھے نہیں رہنا۔ البتہ اتھے ورکر ہر ٹائم موجود ہونے۔ ہن اگے اساں جلنے آں، تساں کی او وی سارا کچھ دساں۔ منگلا جیڑا ریسٹ ہاؤس ہے، منگلا محکمہ نہر نے اندر ہے، ٹھیک ہے۔ ایک منگلا واپڈا ہاؤس ہے، ٹھیک ہے، او اوپر پرلی سائیڈ ہے، او وی اساں کسے دھیاڑے اس طرح تساں کی دساں، ٹھیک ہے۔ ہن اساں اگے جلنے آں دوئی سائیڈ، تے او وی تساں کی دسنے آں، تے نال منگلا ریسٹ ہاؤس وی تساں کی دساں۔ تے مزید ہن اگے جلنے آں، تکی سکنے آں کہ بوٹے لگاتار پانی لگے جانے۔ تکی سکنے آں تساں۔ آؤ جی ماڑے نال اچھو تساں۔ تساں اتھا سگا نا۔ اے پھل تکو جی۔ یہ ہے کہ بوٹے پانی لائے ہوئے، اچھا ٹائم اتھا پانی، پانی اچھنا۔ تکی سکنے آں۔ اچھا، ایویں تساں سر سر ہے۔ انشاءاللہ۔ ہن اگے جلنے آں، اگے جلی تساں کی دسنے۔ جلنے آں اگے، اک درخت ہے بہت پرانا اس ٹائم ہے نا، او وی تساں دسنے آں۔ پچھیا ناں تے ناں اس نا ہے چیکو۔ ٹھیک ہے جناب، چیکو نے درخت تھلے ہی موجود سا۔ تے چیکو نا درخت ایسا ہے کہ اے پورے ایشیا وچ بس دو درخت ہیں، ٹھیک ہے، اک انڈیا وچ ہے تے اک پاکستان وچ ہے۔ اس تو علاوہ کوئی درخت نہیں۔ بڑی ریسرچ ہوئی ہے، بندے ہفتہ ہفتہ وی اتھا رہے نے، چیکو نے درخت پر ریسرچ مارنے رہے، لیکن انہاں کوئی ریسرچ نہیں ہوئی سکیا۔ تے آخر کار انہاں نا فیصلہ ایہہ ہویا کہ پورے ایشیا وچ بس دو، اک انڈیا وچ ہے، اک ایہہ درخت ہے، اک پاکستان وچ ہے۔ ٹھیک ہے، ایہہ بہت صدیاں نا درخت ہے۔ ایہہ ماڑا کیمرہ مین دسی کہ اے چیکو لگے نے جی، اے ماڑے ہتھے وچ وی آئی گئے، ٹھیک ہے۔ اے چیکو نال لگے آ۔ اس درخت نی جیڑی ہسٹری ہے، او آخنے کہ بہت پرانا درخت ہے تے صدیاں پہلے نا۔ تے مزید ہن تساں اگے جلنے آں، سارا منگلا ریسٹورنٹ اگے تک نال جلنے آں اساں، جیڑا اس نال مین گیٹ ہے، جدوں ویسے انٹری ہے، اساں دوئی سائیڈ اچھنے آں، لیکن جیڑی مین انٹری ہے، او تساں ادھر جلنے آں۔ ویسے اتنا جیڑا نا درخت پھلدار اسی آرے نے رکھیا ہونا۔ تے اتھے تساں جائی سکنے او، تکی سکنے او درخت انہاں پودے سارے لائے نے۔ اک اک پھلاں نے، دوئے آڑوآں نا وی لگے، نیمبوآں نا وی لگے، باقی سارے لگے نے اتھے۔ او وی تساں دسنے آں۔ ٹھیک ہے۔ تے اے تکی سکنے او، اساں ہن جائی رہے آں، مین گیٹ ہے جیڑا اس نا، کیونکہ اساں دوئی سائیڈوں آئے ساں، اساں ویسے ہی تھوڑا جانے رہنا، اس سائیڈوں آئے آں، کیونکہ اس سائیڈوں اساں اندر تھوڑا آئی سکنے آں، او مین گیٹ ہے اس نا، ٹھیک ہے۔ تے او اس نے بند رکھیا ہونا، کیونکہ جیڑا نا ہر بندے کی اجازت نہیں ہونی اتھے اندر اچھنے نی، ٹھیک ہے۔ اے وی اک درخت ہے، آئی تھنک اس کی آخنے نا ککر۔ او تاں اس زمانے نیاں ہے، او لڑاں نیاں ہونیاں نے، ہن اس ویلے جسلے پہلے زمانے جنہیں پوڑی تے او پینگ کھیڈنے ہونے سن، پینگ بائی ہونے سے تے ادھروں جھوٹا کھائی ادھر تے ادھروں جھوٹا کھائی ادھر اچھنے ہونے سن، ٹھیک ہے۔ اے مین گیٹ ہے اس نا، ٹھیک ہے۔ مڑی اساں جلساں ہن اوپر نی طرف، او وی تساں کی دساں کہ منگلا ریسٹ ہاؤس ہے، حیدر صاحب وی اتھے ہن، اے سب انجینئر ہن اتھے، ٹھیک ہے۔ تے او وی تساں نال، او کیونکہ گورنمنٹ آفیسر جیڑا ہونا ہے، او انٹرویو نہیں دے سکنا، کیونکہ اس نا جیڑا نا اپنی نوکری نا مسئلہ ہونا پے۔ تے ویسے وی اساں انہاں نال ملاقات کیتی ہے، اتھے ہی ہن۔ ہن جلنے آں مزید اساں تساں کی اے سارے کچھ نال دسنے جلنے آں، کیونکہ خوبصورتی اس اپنے کشمیر کی اساں پروموٹ کرنے پے آں کہ اپنے چینل نے ذریعے، ٹھیک ہے۔ تے جنہاں اجے تک چینل کی سبسکرائب نہیں کیتا، چینل کی سبسکرائب کری چھوڑو، شیئر کرو اپنے دوستاں، بھیناں، بھراواں نال، ساریاں نال اس کی شیئر کرو، ٹھیک ہے۔ اساں اگے جلنے آں، منگلا جیڑا نا اس نا ریسٹ ہاؤس، اس نی ویڈیو تساں دسنے آں۔ اساں نال عمر رضوی صاحب موجود ہن، مطیب سیفی صاحب موجود ہن۔ اس تو بعد جیڑا نا وقار ایڈووکیٹ صاحب صبح آخنے سن اساں جلساں تے او نال نہیں آئے اساں نے۔ چلو، راتی بلکہ آخنے سن اساں وی منگلا ریسٹ ہاؤس تکساں تے جلساں، لیکن او نہیں اتھے پہنچی سکے۔ تکی سکنے اتنا پیارا راہ بنایا ہے نا، اک VIP چیز بنائی ہے، ٹھیک ہے۔ ہن مزید اساں اگے تساں کی منگلا ریسٹ ہاؤس نی دسنے آں۔ تاں اندروں وی تھوڑا جہا جلنے آں، اندر جیڑا نا اس نا برآمدہ جس کی آخنے نے بیڑا، تاں تساں تکنے پے ہونا اپنی زبان وچ جس کی آخنے بیڑا، ٹھیک ہے۔ تاں اندر جلنے آں، اسی برانڈا آخنے آں جس کی، اتھا وی جلنے آں۔ تاں تکو کہ جیڑا نا انہاں کتنا ہے پیارا جیڑا نا ایک، کیا اس کی آخنے، گملے لائے۔ تے او وی تساں دسنے آں۔ نال ہی اندر ہن جلنے آں، سب تساں کی گملے وی دسنا، سارا کچھ دسنا۔ تے اس نا جیڑا نا اجے ہر ٹائم ورکر اتھے موجود ہونے نا، اپنا کم کرنے پے ہونے۔ تکی سکنے کتنے پیارے گملے اتھے پے، سارا کچھ ماشاءاللہ بہت ہی خوبصورتی نال۔ نکا جا بورڈ لایا نے، ویلکم نے، نکا جا اتنا تھلے جا، ٹھیک ہے۔ ہن تکی سکنے اے اس نا مین گیٹ ہے، اے اس نی انٹرنس ہے، ٹھیک ہے۔ تے اس ٹائم نے تکی سکنے کتنا پائیدار ہے، پتھر نال اے بنایا گیا منگلا ریسٹ ہاؤس۔ محکمہ نہر نے اندر ہے جیڑا بہت ہی خوبصورت تے بہت ہی جیڑا نا ہسٹوریکل پلیس ہے۔ تے اساں جیڑا نا سارے بھین بھراواں کی آخنے آں، تساں اچھو اس منگلا ریسٹ ہاؤس کی، اس کی چیک کرو، اس نا وزٹ کرو، اپنے کشمیر کی پروموٹ کرو، کیونکہ کشمیر دیاں ایسیاں بے شمار جگہاں جیڑا بہت ہسٹوریکل پلیس ہیں، بہت ہی تکنے دیاں چیزاں۔ لیکن اساں نی نظر اکھاں نے تو اوجھل نظراں تو غائب ہن، کیونکہ اساں کی سارے جلے لبھو الے ایہہ تکنے ہونے کہ جیڑا نا بانے رہنے نال کہ نہیں جی، تے سیکورٹی ریزن ہے، اے وا، او ہے، تے اساں نہ تکی سکنے۔ او سامنے ماڑا کیمرہ مین تساں کی کیمرہ ماری دسی کہ او سامنے پرانا ریسٹ ہاؤس ہے، ٹھیک ہے۔ مینز کہ او الے بھی ہے سی، لیکن اس نی اے اس ٹائم میں اس طرح نہیں کرنے پے سی کیئر، جس طرح لوگ اس نی کیئر کرنے پے کہ ہر ٹائم اسی صاف ستھرا رکھنا، ٹھیک ہے، ہر ٹائم اسی ایک وی آئی پی پلیس نے طور پر رکھنا۔ تے جناب، تساں تکیا ہوسی باہر نا نظارہ سارا اندر۔ ہن اساں اتھے ڈاکٹر صاحب نے ریکویسٹ کیتی ہے کہ اساں کی اندر بھی دسو تھوڑا جا، کیونکہ اساں جیڑا نا اپنے ویورز کی لازمی دسنا چاہنے مانگا ریسٹ ہاؤس نے اندر، جتھے پرائم منسٹر آف جموں اینڈ کشمیر ہے، پاکستان ہے، ٹھیک ہے جی۔ ہن تھوڑا جا اندر جلنے آں، او تساں کی اساں دسنے آں کہ اندر کی آ جانا۔ ہن اگے جلی تے مزید اندر جلی تساں کی اساں دسنے آں، نال میں اندر اچھنا وا، تساں کی دسنے آں اندر کی آ جانا، ٹھیک ہے۔ ہن اے تکی سکنے ہو جی، اے ہال ہے، ٹھیک ہے۔ بابا اے پاکستان، مطلب کہ پیسے والے بابے ہوراں لگے آ فوٹو، انہاں تو بغیر پاکستان نا کوئی نہیں بنی سکنا۔ سارے لٹی ماری کھائی گئے سی، ٹھیک ہے جی۔ میں اس نے اندر کدھر آئی گئے، اے تکی سکنے ہو جی، اس نا بہت ہی پیارا ویو ہے، ایک منظر ماشاءاللہ بہت ہی اچھا کمرہ، اس زون نے تکو کتنی خوبصورتی ہے۔ نال ہی اس نے جڑے مین دروازے سن کھلے ہیں، اتھوں باہر آرام نال جانے نے۔ خفیہ دروازے او وی ہن، او وی تساں اساں دساں۔ اے اس نے جیڑا نا اگے واش روم آئی جانی ہے، اس تو بعد اگے سارا سسٹم ہے۔ ہن ٹی وی ہال تکو، یار اس دور وچ انہاں بنایا ہوا، سیٹنگ تکو پراپر کس طرح ہوئی ہے۔ اتھا ٹی وی ٹھیک سی، اتھا اے چیز ٹھیک سی، اے سی لگے، ہیٹر اتھا پے، مزید اتھا اندر اگے دنیا ہور وی خفیہ دروازہ ہے سی۔ اساں پہلے بھی اچھی تے او وی تساں دسنے، بے کھلی گیا اساں کول۔ کوئی تساں دسو۔ تے اے کیاں کہ نا اپنی پرائیویسی نا، اے نہیں سب کھلی سکیا، ٹھیک ہے۔ تے مزید اساں جلنے آں پارلے کمرے چ، ہور تساں کی نال دسنے آں، آئی جو جی تساں نال۔ نال آئی جو جی۔ کتنے خوبصورت ماشاءاللہ کرے۔ تے اساں نے جیڑے نا کوئی بھی تھوڑی جی پارٹی ہوئے تے اے بالے جیڑا ہل اساں کرنے ہونے آں کئی واری اچھی، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ اتھا بھی اساں نے اپنی فیملی دے بندے لگے تاں اساں کی اجازت بھی لبھی گئی اندر اچھنے نی، لیکن اتھا اندر اچھنے نی اجازت کسے کی نہیں لبنی۔ تو مزید اساں تساں کی اتھی اے جیڑا نا ختم کرنے آں ویڈیو، کیونکہ اتنی پھر انہاں اساں اجازت دتی، اساں انہاں بہنے نی جگہ دتی، اساں لیٹی نہ جان تے صحیح بھی نہیں لگنا بندہ، ٹھیک ہے۔ تو مزید اساں جلنے آں باہر ہالے وچ، اتھے بہنے آں، اتھے نال تساں نا جیڑا نا اس ویڈیو کی ختم کرنے آں، باہر تساں کی اس نے ڈرون کلپ بھی دساں، اور مزید ہور بھی دساں۔ تے ہن جلنے آں باہر، تو او بھی تساں دساں۔ تے ہن دعا وچ یاد رہے۔ تے بعد وچ سارا کچھ دسنے آں۔ چلو جی۔ ٹھیک ہے جی، مزید تے تساں تکیا ہوسی کتنا پیارا ویو ہے، باہروں بھی اندروں بھی سارا۔ تے اتھا ایک ہور مین جگہ ہے۔ اگر میں کیمرہ مین زوم کرسی، لیکن جتنا بھی زوم کرسی، منگلا قلعہ اتھوں نظر اچھنا پیا۔ تھوڑا جہا ادھر اس طرح جی، منگلا قلعہ اتھوں نظر اچھنا پیا۔ منگلا قلعہ بھی انشاءاللہ ایک دیہاڑا اساں اتھے بھی اجازت کونی، لیکن فیملی نے ممبران ہونے نی وجہ تو اساں، اپنے ویورز نی وجہ تو اساں اتھے جاساں، ٹھیک ہے۔ اتھے بھی اساں اجازت گھنی تاں انشاءاللہ جاساں۔ رام کوٹ قلعہ بھی تساں کی دساں، اے قلعہ بھی دساں، قلعہ ارتاس جہلم بھی دساں۔ اساں ایسیاں ایسیاں تساں جگہ دساں جتھے تساں نے اکھاں تو تھوڑیاں جیاں چھپی ہے۔ انشاءاللہ امید کرنے آں تساں کی اساں نا ولاگ پسند آیا ہوسی۔ دعا وچ یاد رکھے، تھوڑا جہا تساں کی منگلا نا اس نا قلعے نا باہروں ویو کرانے آں۔ تے اللہ حافظ۔